ساتھ چلو۔ ساتھ چلو، ساتھ چلو۔ رہا کرو، رہا کرو۔ بہادر رشید کو رہا کرو۔ رہا کرو، رہا کرو۔ بہادر رشید کو رہا کرو۔ رہا کرو، رہا کرو۔ بہادر رشید کو رہا کرو۔ ہم اپنے حق کے خاطر نکلے ہیں، آؤ ہمارے ساتھ چلو۔ ساتھ چلو، ساتھ چلو۔ ہم اپنے حق کے خاطر نکلے ہیں، آؤ ہمارے ساتھ چلو۔ ساتھ چلو، ساتھ چلو۔ ہم اپنے حق کے خاطر نکلے ہیں، آؤ ہمارے ساتھ چلو۔ ساتھ چلو، ساتھ چلو۔ اچھا، ما ادا زیرو پوائنٹ بند کتا اور نشتگیں۔ ما شوقا روڈ بند نہ کتا، نہ نشتگیں۔ ما لہذا اے سرکارا گوں مئے دزبندی ایں کہ اے گونڈو بے گناہ یا بلا وجہ یا چست کتا برتا۔ اے ایشی قصور و غلطی چی ایں؟ لہذا ما نشتگے، ہما وقتی روڈ سرا نشتگے تاکہ مئے گونڈو ءَ بیاری مارا بداں۔ ما نشتگے، آئی ءِ مات نشتہ و گریوگا ایں، زہرشانی کنگا ایں کہ منی گونڈو ءِ غلطی چی ایں، گونڈو ءَ کتا چے، آخر تا اے نندوک بی آنگو وتی سنگتانی گوما ادا نندوک بی بچکار چست کنت و بچکے گناہ و غلطی و قصور چی ایں؟ لہذا ما روڈ بند کتا و نشتگے، تما وقتی ما نشتگیں پاد نیائے تاکہ گونڈو ءَ نیاری، آئی ءِ ماتا سر نہ۔ چہ ما وتی عواما گوں، پسنی ءِ بلوچ راجا گوں دزبندی کناں و گوشاں، مرچی گونڈو چست کتگے، اے شریں عملے نہ ایں۔ ما وتی بلوچ راجا، وتی مات و گواراں و براتاں گوں دزبندی کناں، لہذا آئی ءِ مات، پت، برات چو دل سوکاں نشتگا روڈانی سرا۔ من لہذا شمارا گوں دزبندی کناں، بیائے آیانی گوما ہمجہتی بکنے، ہمدردی بکنے، بیائے زیرو پوائنٹ ءَ روڈ سرا بنندے۔ سلامت باتے۔